چاچا توهان هتي خير ته ڪيڏانهن جي تياري آ؟ بابا سنڌي، سنڌ توهان کي مبارڪ هجي. هاڻي اسان هندن جو هتي رهڻ موت کي دعوت ڏيڻ آ. نه چاچا اهڙي ڳالهه ناهي، توهان هندو آهيو ته ڇا ٿي پيو، اسان جا ڀائر آهيو. پٽ ڀائرن سان اهڙو سلوڪ ناهي ٿيندو، مذهب جي نالي تي اهڙو ظلم ناهي ٿيندو. اسان جي ڌرتي اسان لاء ويري آ، نه ننگن جي حفاظت آ، نه قتل جي ڪا فرياد آ. پوء اهڙي ديس ۾ رهڻ اجايو آ، جتي عبادت جي عيوض چند ماڻهن جا مفاد هلن. چاچا توهان جو هڪ هڪ لفظ صحيح آ پر توهان جو فيصلو غلط آ. توهان جي وڏن جا جذبات هتي، صدين جا احساس هتي. پنهنجي ڌرتي کي ڇڏڻ عقلمندي ناهي، ظلم کان ڀڄڻ ڪا بهادري ناهي. پٽ جان آ ته جهان آ، پنهنجي ٻچن جي زندگي لاء اهو فيصلو ڪيو آ، نه ته سنڌ سان اسان جو به دل جو رشتو آ. پر چاچا جيڪڏهن هتي توهان مظلوم آهيو پوء اتي وري ڪهڙا آقا ٿي رهندا؟ ڇا مطلب؟ مطلب صاف آ ته بزدل جي ڪا زمين ناهي هوندي. اسين بزدل ناهيون ڪاروباري ماڻهو آهيون جيڪي عزت سان پنهنجي روزي ڪمائڻ چاهيون ٿا. انهن جهڙن فسادن ۾ اسان جو ڇا وڃي؟ چاچا حقن جي ويڙهه کي پيشي جي ڪمزوري نه ڏيکاريو. پيشو ۽ ڪردار ٻه الڳ شيون آهن. پيشي جي لحاظ کان ته چي گورا به هڪ ڊاڪٽر هو، مسوليني هڪ ٽيچر هو، عمر مختار ٻارن کي قرآن شريف پڙهائيندو هو، قائداعظم هڪ وڪيل هو، پر جي ڪردار جو جائزو وٺو ته چي گويرا کي پوري دنيا ۾ انقلاب جي علامت سمجهيو وڃي ٿو. مسوليني پنهنجي نظريي هيٺ پوري اٽلي کي هلايو. عمر مختار جنگي حڪمت عملي ۾ هڪ تاريخي مثال رکي ٿو. قائداعظم ملڪ جو باني آ ۽ اهڙا هزارين مثال موجود آهن جنھن پنهنجي پيشي کي پنهنجو گذر سمجهي پنهنجي زندگي کي الڳ ڪردار تي آندو. ڏٺو وڃي ته اسين توهان کان وڌيڪ مظلوم آهيون پر پوء به صدين کان پنهنجي سنڌ تي موجود آهيون. دنيا ۾ سڀ کان وڌيڪ تاريخي حملا ڏٺاسين، پنهنجي ڌرتي تي ڌاريا ڏٺاسين، ڪڏهن ظلم هيٺ مئاسين ته ڪڏهن بک تي مئاسين پر ڪڏهن به پنهنجي ڌرتي کي ڇڏي ٻئي هنڌ نه وياسين. توهان تي ته صرف مذهب جي آڙ ۾ ظلم آهن پر اسان کي ڏسو سامهون ڪيتريون مشڪلاتون آهن. توهان جي نياڻي جو صرف مذهب تبديل ٿئي ٿو پر اسان جي نياڻي اڄ به بيگناهه ڪاري ٿئي ٿي. توهان تي ته صرف توهين رسالت جا ڪيس لڳن ٿا پر اسان جي بي ڏوهي ماڻهن سان ڀريل جيلون ۽ ٿاڻا ملن ٿا. پوء ڇا اسين ڪاروبار ڇڏي وڙهون؟ ڪاروبار ڇڏي نه وڙهو، ڪاروبار ڪري وڙهو، وڙهو پنهنجي حقن لاء، وڙهو انصاف لاء، وڙهو پنهنجي ڌرتي لاء. توهان جون نياڻيون اغوا ٿين ٿيون، مذهب جي آڙ ۾ زبردستي شاديون ٿين ٿيون. جي نمرتا ڪماري جو قتل خودڪشي هو، پوء رجنيش مالهي ڪهڙو ڌاڙيل هو؟ توهان جي سستي، توهان جي بزدلي، توهان جي ٻچن جا خون لوڙهيا. توهان جا ضمير توهان کان حساب وٺندا، جي اڄ نه اٿيا ته هميشه ستل ئي هوندا. پنهنجي نسل لاء وڙهو، پنهنجي مستقبل لاء وڙهو. سنڌ ۾ توهان هندو ته سڀين کان وڌيڪ سکيا آهيو. Education average ninety five percent, eighty percent business man آهيو. زمينون توهان جون، ڪاروبار توهان جا، وڪيل توهان جا، ڊاڪٽر توهان جا. پوري معيشت کي ڪنٽرول ڪري به مظلوم آهيو. پوء سوچڻ جي ڳالهه آ ڪٿي ته غلط آهيو. ها پٽ واقعي سچو آهين. جي ايترو ٻڌائي ڇڏيو اٿئي پوء اهو به ٻڌائي ڇڏ نه. اسان کي ڇا ڪرڻ کپي جو سڪون سان پنهنجي زندگي گذاري سگهون؟ چاچا توهان جي بس اها ئي غلطي آ جو توهان پيشي ۽ ڪردار کي هڪ سمجهيو، دولت کان سوا ڪجهه ٻيو نه سوچيو. ڌرتي توهان کي مالڪي جو روپ ڏنو، پر توهان صرف انفراديات تي هلي پنهنجي زندگي کي محدود ڪيو. مالڪ هئا ته مالڪي وارو حق ادا ڪيو ها، ڌرتي جي حقن لاء ثابت قدم رهو ها ته اڄ حالتن جو عڪس اهڙو ڀيانڪ نه هجي ها. پر پٽ اسين اقليت ۾ آهيون، اسان جو وس نٿو هلي. غلط سوچ آ توهان جي چاچا. سنڌ جو هر قوم پرست توهان سان گڏ آ، رياست جو قانون توهان سان گڏ آ، اسان جا اهي مذهبي علماء به توهان سان گڏ آهن جيڪي دين اسلام کي سمجهن ٿا، پوء به چند انتها پسند توهان کان زور آهن ته پوء اهڙو ظلم به جائز آ. پٽ پوء آخر ڇا ڪيون توهان ٻڌايو. چاچا وقت جي تقاضائن کي سمجهو، ڪميونٽي ۾ اچو، هي دور صرف اڳتي وڌڻ جو ناهي پر حقيقت هي آ ته ٻين کي لتاڙي منزل ڏانهن سفر ڪرڻو آ. اڪيلا رهندا ته لتاڙجي ويندا. شروعات ڪرڻ لاء توهان پنهنجو اتحاد ٺاهيو، جنهن کي سنڌ جي تمام قومپرست پارٽين ۾ ضم ڪري ڇڏيو. توهان جو منشور پنهنجا حق ۽ سنڌ جي ڀلائي هجي. جڏهن به سنڌ جي حقن لاء تحريڪ هلي يا لانگ مارچ ٿين ته هندو نوجوان به گڏ گڏ هجن. پنهنجي اتحاد ذريعي فنڊنگ مهم هلايو ۽ اهو فنڊ ٿرپارڪر ۾ پنهنجي اٻوجهه ماروئڙن جي ڀلائي لاء خرچ ڪيو. توهان جي اتحاد ۽ سنڌ جي ڀلائي جي جدوجهد ۾ هر سنڌي توهان سان گڏ هوندو، ڇو ته ڌرتي لاء توهان جو هڪ ڪردار هوندو. پوء توهان جي نياڻي کي کڻڻ وارو اڳ ۾ هزار دفعا سوچيندو، ڇو ته توهان صرف هندو نه پر سنڌ جو هڪ ڪردار هوندا. پوء به جيڪڏهن توهان تي ظلم ٿيندو ته سنڌ جو هر شهر سراپا احتجاج هوندو. ياد رکو ته جنهن دولت کي ڪمائبو آ، انهي دولت جو ڪجهه حصو پنهنجي بقا لاء استعمال ٿيندو آ. جيڪڏهن ان اصول جي خلاف ورزي ڪئي ته اها ئي دولت توهان جي دشمن ٿي پوندي. ڀڳت ڪنور رام، ماسٽر چندر جهڙا انمول ڪردار ياد ڪيو. ڌرتي سان محبت آ ته اقرار ڪيو. چاچا توهان جو فيصلو توهان جي نسل جي لتاڙ آهي. توهان جو هتان وڃڻ صرف هجرت ناهي پر پنهنجي مستقبل کي سواليه نشان آهي. هتان لڏي هندستان ته وڃو پيا پر جڏهن اتي ظلم ٿيا پوء ڪيڏانهن ويندا؟ هڪ هڪ ٿي مرڻ کان بهتر آ هڪ ٿي پنهنجي حالات سان مقابلو ڪيو. اچو ته گڏجي اها سنڌ جوڙيون جتي مندر هجي يا مسجد صرف محبتون ئي ڳوليون. اسان ماضي مان سکيا آهيون اوهين حالات مان سکو. ڌرتي کي پنهنجي ماء سمجهي پنهنجو حق ادا ڪيو. موئن جي دڙي ۾ ڪهڙو مذهب هو ڪنهن کي به خبر ناهي پر اتي جي اڏاوت ۽ بناوت اڄ به زنده آهي. آريا قبيلي ۾ ڪهڙا مولوي هئا ڪنهن کي به خبر ناهي پر انهن جي پوکي اڄ به زراعت جي روپ ۾ ڪروڙين انسانن جا پيٽ پالي ٿي. ياد رکو ته مذهب کي انسان هلائي ٿو پر ڪردار انسان کي صدين جو سفر ڪرائي ٿو. تاريخ جو فلسفو هي بيان ڪري ٿو ته جيڪڏهن صدين جو سفر طئي ڪرڻو آ ته دولت کي نه پر پنهنجي ڪردار کي ڏسڻو آ.